Hadi şuna ya diksin be kral ya. Hadi Noria. Noria. Ah, ça c'est ma femme là, laisse tomber ça. Faut pas, je l'ai jamais montré. C'est ta femme. Ouais. Waouh. La mère de mes enfants. Je l'ai jamais montré. Et elle aussi, ça m'intéresse pas. مرحبا بغيتي تخلي الامور حتى وليداتك مع بصورتهم وليداتك مع بصورتهم اجاب اجاب لو بريفي لا في بوبليك سا سي دو شوز ديفيرونت اه غادي نديرو واحد الانترفيو مع مرتك ها غادي نسولك انا لا ما غاتبانيش كاع ما غاتجاوبيش غاتقول لي اييه ولا ولا لا صافي يا ما ديري ها ولا ديري ها واش راجل مزيان هاد السيد هذا واش صبر عليه وا صبر زيد زيد واش هو اللي كيتقدى ليك للدار قال واش كيحبك وا واش كتحبيه واش كتحبيه وا لو موفمون ديال وي لا هي هنديه وي صافي زيد نو ولان صافي زيد وي مرحبا بك يلاه مرحبا اخويا مشكرا بزاف اخويا شرف انك تجي معك مرتك اخويا كيدايره الحياه الزوجيه وكيدايره الحياه العائليه بخير و بخير في الاول صعيبه باسكو كوم تو الموند ماشي زعما غير فنان ولا شي حاجه سا سي سا ريفا تو الموند او ديبي راه تو تعيش افيك اون بيرسون كو تو افيك تعرفي لابيتود دو فيف سوا تو سول سوا ان فامي دونك pas avec une femme tout seul dans la maison donc ouais. Au début c'est toujours compliqué ouais. Mais alhamdoulillah avec le temps tu sais on a hit ndguir je fais sabar bzaf ndguir ndguir fin ça va ndguir pourcentage ou c'est-il ma kadjish ma bqaش le dream boy يشوفوك خاصنا والله avec le temps plus في الاول حيت la situation je dis pour tout le monde donc le travail, le planning, tout ça, c'est nouveau pour tout le monde. Donc, au début, bien sûr, mais avec le temps. Il y a un peu de temps. إذن أنت ولد الأصل نورمالمون حيت كاين الفنانة اللي كيبداو مع البنت كاينين غير كيدور شوية العلاقة فوالا سي جوستومون صح يمكن من التربية معلوم التربية خويا هذيك من أرسمو ماما أرسمو بابا بالألوان هذه من الوالدة قبل ما نتزوج قالت لي راه شوف أولدي غنقول لك واحد الحاجة تخي تخي صعب الزواج راه فيه جبد tu vas pas toujours avoir raison, tu vas pas toujours être en position de force, donc c'est que dès que un peu d'humilité et un peu trouver de l'équilibre, un peu de caractère. Tu es de la garde, exactement. Bon, qui est bizarre de la garde ou mera, ça ne peut pas.